بلوچستان ءِ آؤکیں مالی سال ءِ بجٹ 22 جون ءَ پیش کنگ ءِ گمان اِنت۔ محکمہ ہزانگ ءِ بنشون ءِ ردا بلوچستان ءِ آؤکیں مالی سال 2024 ءُ 5 ءِ بجٹ ءِ کلی حجم 800 ارب کلدار تک بئیگ ءِ گمان اِنت۔ بجٹ ءَ در دیمروی ہرچ ءُ درچ 600 ارب کلدار ءُ بجٹ ءَ دیمروی ہرچ ءُ درچ 180 ارب کلدار ایر کنگ ءِ تجویز اِنت۔ بلوچستان ءِ آؤکیں مالی سال ءِ بجٹ سرپلس بیت۔ بلوچستان ءِ آؤکیں مالی سال ءِ بجٹ 22 جون ءَ پیش کنگ ءِ گمان اِنت۔ محکمہ ہزانگ ءِ بنشون ءِ ردا بلوچستان ءِ آؤکیں مالی سال 2024 ءُ 5 ءِ بجٹ ءِ کلی حجم 800 ارب کلدار تک بئیگ ءِ گمان اِنت۔ بجٹ ءَ در دیمروی ہرچ ءُ درچ 600 ارب کلدار ءُ بجٹ ءَ دیمروی ہرچ ءُ درچ 180 ارب کلدار ایر کنگ ءِ تجویز اِنت۔ بلوچستان ءِ آؤکیں مالی سال ءِ بجٹ سرپلس بیت۔